بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءَ دلگوش ءَ، شمارا دروت و گلیں درہبات۔ وش و وشدل و آسودگیں زندے بگوازینات ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم و گرٹی مگندات ءُ گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہ۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھینتگ و اڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مروچیگی مئے پینل آپریٹر انت، منی دیم پہ دیم نندوک جاوید صالح بلوچ، گوما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ شنگ و تالان کنوک انت، بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا 981 ءِ سرا کہ مارا شنگ و تالان کنوک انت، مئے پینل آپریٹر پذیر کریم۔ جی، ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک و منی توار ءَ دلگوش ءَ وش و وشدل بات ئے۔ شاہی تبیں گوشداروکاں، ما پہلی لوٹیں، انچو کہ ما دیوان بندات کنگ ءِ جہد کت، بلے دیوان ءِ بندات ءَ بجلی شتاں۔ او انوں ما نزاناں کہ ریڈیو چالو انت کہ چالو نہ انت۔ مئے گلیں گوشداروکے کہ اگاں مارا حال دنت کہ شمئے توار پیداکیں ماں میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا، گڑا ما یقیناً سرپد بیں، پدا آ مئے گوشداروک ہم بے ثواب نہ بی۔ جی ہو، من تئی نمبر ءَ چارگاں، بلے تو گوشے کہ ریڈیو، من گڑا وتی ریڈیو ءَ بند بکناں، من پدا ترا نبشتہ کہ تنا چالو بوت، پدا تو گوشے کہ ہاو، ریڈیو چالو انت، بلے من نزاناں، تو انگت یک میسجے منا بدے، 145، کہ تو منا اے میسج ءَ کہ دئے، تو گوشے کہ ریڈیو پکا نوں چالو انت، گڑا من زاناں کہ چالو انت۔ میسج ما وداریگیں، گڑا پدا ما بن گپ و سرحال ءِ نیمگا کائیں۔ شاہی تبیں گوشداروکاں، محکمہ موسمیات ءِ کارگل ءِ حالانی ردا مروچی ہم ہور ءِ گمان ظاہر و پدر کنگ بوتا۔ تقریباً ٹیلیفونے ہم اتکا، آئی ءَ را ما ہوار گیجیں۔ بلے مئے مرچیگیں بن گپ و سرحال قدردانی ءِ سرا ہیں، بزاں قدر کنگ، مردمانی قدر کنگ و فراموش نہ بوگ۔ نوں اے بابت ءَ ما گپ جنیں۔ نوں زندگاں ہولم بہ نداں مچی، ہردیں کہ مرتاں ہوشے مہ گوراں تنچی۔ جی، السلام علیکم۔ الحمدللہ، ما وش جوڑیں۔ بابل کئے گپا ئے؟ شازیہ۔ شازیہ، دیر انت تو گار بوتگے، گندگ نہ بوتگے، بارے حالاں بدے، تو شما وش جوڑ بوتگے؟ جی۔ دزگٹی بوتا۔ بلے۔ الحمدللہ، ما وشیں۔ ما کم کہ مئے اے سی مرچی جاوید صالح ءَ جتا، زی و انچو گرم بوتا کہ ما دلا گوشتا پشکا کش وترا گوات بکن۔ بلے زی ہم وترا گوات کتا بلکنا، بلے مرچی کسے اے سی ءِ بندوبست بوتا، اے سی انچو توارا ہم آئی ءَ را کمکے چو سلو کت، پمیشکا منی حیال گون تو نہ بوت۔ مرچی ما گپ جنگا ہاں شازیہ، چی ءِ سرا؟ قدردانی ءِ سرا۔ مئے واجہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ احسان کنوکانی مدام قدر کت و چہ احسان فراموشی ءَ رکگ ءِ تاکید کت و تاہید کت۔ اسماء بنت یزید انصاری ءَ چہ روایت انت کہ یک رندے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چہ منی کرا چہ گوست و اے وہدا من گوں وتی دزگوہاراں نشتگ اتاں۔ گڑا آئی ءَ مارا سلام دات و گوشتی کہ وتی محسنانی ناشکری و ناقدری ءَ چہ برک ایت۔ گڑا چہ شما ہر یک جنین چکی ءِ زمانگ ءَ وتی مات و پتانی کرا بوتگ و پدا اللہ پاک ءَ شمارا جودے بکشاتہ، بزاں شما وتی ازدواجی زندگی ءِ گوما بندوک بوتگے و پدا آئی ءِ کرا چک و اولاد ءِ وڑیں نیامت بیتیں۔ اے درسیں احساناں و پدا اگاں آ انچکیں گپی ءِ سرا گورائیا بلکنا شکر رنجی مہ بیتیں اور تہ شما اے دراجیں ہمراہداری ءَ بے حال کنیت و گوشیت کہ زاناں چتو ما کدی شریں سلوک دیستہ۔ نوں ادا چہ زانگ بیت کہ ناشکری حراب انت اور قدردانی بکنے و قدر کنگ شریں چیزے و ما انسان ءِ قدرا نہ کنیں، ہردیں کہ مردم مریتیں شازیہ، گڑا نوں ما گوشیں کہ شریں مردمے بوتہ۔ تو چے گوشے بارہا؟ ہاں سر۔ جی، شما قدر کنے شازیہ، وت مردمانی قدرا کنے؟ ہاں سر۔ شما، ہاں، قدر کنے، مردمانی قدرا کنے۔ شما مردمانی قدرا زانے۔ مردمانی قدر چون کنگ بیتیں؟ ہاں، آہرا عزت، جی۔ آہانا عزت دیگ بی، شازیہ تو کٹ کت، آہانا عزت دیگ بی، آہانی گپ گوش دارگ باں و آہانا شریں، آہانی گوں شریں سلوک کنگ بیت، ایشی ءَ را ما گوشاں قدردانی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مرچی ما قدردانی ءِ سرا گپ جنگا ایں، بجلی شتاں، او مئے بلکنا شنکاری بجلی ارجان بوت، مرچی ما جہد کنیں کہ گیشاں چہ گیش شمئے ٹیلیفون ءَ ہوار بگیجیں۔ جی، تو چے گوشگ لوٹے قدردانی ءِ سرا؟ انور جان، تئی ہم توار شت۔ جہد بکن، پدا مارا ٹیلیفون بکن۔ جاوید جان، قدردانی ءِ سرا سوتے ہستیں؟ گڑا سوتا شمئے گوشانی ندر کنیں، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار گیجیں۔ زندگی ءَ نہ داتا قدر منا، زندگی ءَ نہ داتا قدر منا، پدا چے نام داں قبر منا۔ زندگی ءَ نہ داتا قدر منا۔ زندگی ءَ نہ داتا قدر منا، پدا چے نام دنت قبر منا۔ و یقیناً قبر و نام نہ بخشائے و قبر ءَ مردم کسیں جلدی بے حال کنگ بیتیں۔ و یک ٹیلیفونے گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بابل کئے چہ کجا چہ گوما ہمراہداری کنگے جڑتگے؟ من ندا بلوچ کلی قرآن کسی۔ جی، جی، ندا مرچی اولی گشتیں کہ تو ٹیلیفون کتا۔ ندا، تئی ریڈیو ءِ توار ءَ کم کسان بکن تاکہ آواز ریفلیکٹ مہ بیتیں نا، شریں وڑے تئی آواز ءَ ما ہم اشکت بکنیں، شما ہم منی آواز ءَ اشکت بکنیں۔ چے گوشے تو؟ جی، کسان۔ جی۔ ندا، منی ہیالا اولی گشتیں شما ٹیلیفون کتا۔ شما قدردانی ءَ را چون گندے؟ قدر کنگ ءَ را چون گندے؟ اے بارہ برے مارا بگوش۔ جی، من اول چکریں فون ءَ، من پیسرا فون کتا۔ اچھا، اولی گشتیں تو ٹیلیفون کتا۔ ریڈیو چہ کم کہ دور بوبو، ریڈیو چہ دور بوبو، تئی آواز پر ریفلیکٹ بوگا ندا۔ ندا تو چی کنگا ئے وت؟ جی، من وانگ ئے؟ وانگ ئے انا؟ او۔ چونت وانگ؟ او، وانگ ئے۔ چونت وانگ ئے؟ ہپتے کلاس ہشتے گا؟ ہشتے کلاس۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چون گڑا شما وانگ بنگیجاں بنداتاں وانگ ءَ شریں وڑیا وانگ بوگا؟ جی، نہ، مئے کرا اسکول نہیں۔ مئے کرا تک پنچا وانگ، پنچا۔ اچھا، پنچا سے پنچا آدیم نیستیں۔ جی ندا، سلام دات کت کنے، فرمائش ہم کت کنے، بلے فرمائش بلکنا پورا مبا۔ جی، سلام سر کنیں، منی پلیں یاسین واجہ، جاوید جان الہی ءَ، فراز مومن ءَ، بانی بلوچ ءَ، پری گل دشتی ءَ، بانی بلوچ ءَ، ہانی بلوچ ءَ، شیرین دشتی ءَ، شیرین بلوچ ءَ، مہر جان کلانچی ءَ، شمس قدیر ءَ۔ ٹھیک ہے۔ شمس بلے بلائیں شیطان ہے، آؤ۔ شر، تے سلام ہی من دائیں۔ سلامت بات ہے، لک منتوار، لک منتوار بانکیں سنگینی گوہار ندا، کہ مئے گوما ہمراہداری کنگا چہ کلانچ ءَ سلام دیگا تو تی دوست و دوزواہاں وتی گوشداروکانا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ جی، جی، منی اللہ شوکت حسن بلیدئی ہیں۔ شوکت حسن بلیدئی مرچی تو چی آورتا پرما؟ الحمدللہ۔ قدردانی سرا کمو گپ بجاں، مردمانی قدر کنگ المی اژدری اگہ اناں۔ جی، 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 قدردانی تو شے بکن۔ جی، جی۔ تو شے قدردانی کنگ المی ہے۔ قدر، قدر کنگ، قدر کنگ۔ اچھا، اے ہوں سکیں شریں چیزے ہو۔ جی، ایشی تو چون گندے چاگرد توکا؟ تو شے کہ قدردانی بوگا یا کہ اناں؟ قدردانی سجی سے زیادہ نہ بوگا، اچانک کم کم بوگا۔ اچانک کم کم، اے اچانک کم کم کجا قدردانی بوگا؟ منا حال بدے، مرا من چارنے۔ جی، وہ تو ہر جگہ بوگا۔ ہر جگہ بوگا۔ جی، جی، ٹھیک ہے، بالکل قدردانی کنگی انت اور مردمارا یک ارزشت و بستارے ہستیں۔ انسان کسے اشرف المخلوقات اللہ تبارک و تعالی جوڑ کتا۔ بایدیں کہ مان تو آئی قدرا بکنیں، مان تو آئی را عزت و احترام نگاہ ہم بچاریں، بلکنا آئی گوما ترند زبانی یا سخت زبانی یا گپ مجنیں۔ اگاں آئی جست چہ تو چے کت، مان تو آئی جستا گوں شریں زبانی بدییں۔ پمیشکا اللہ تبارک و تعالی گوشی، قولوا للناس، گوں مردماں شریں زبانا گپ جنگی، گوں مردمانی قدر ہم کنگی۔ جی، ہو، جی، بالکل، جی، جی، جی۔ دگہ چے آورتا مرچی مئے واسطہ؟ ناچی گپ تو بان جان، ٹیم بلاسیں بلے ما جی، جی۔ پش کپتوں۔ پش کپتگے تو ہم، ما ہم پش کپتگیں، بلے بگوش ناتے دوئیں بنداں۔ پر تو دل و جان انت پدا، حضرت محمد مصطفی۔ واہ۔ بیتگ منی ارواہ و ساہ، حضرت محمد مصطفی۔ کل جہان تو سروک، تو امت سوجے دیوک۔ کل جہان رہنما، حضرت محمد مصطفی۔ سلامت باتے، سلامت باتے، سلامت باتے۔ آسمی بلوچ توارا اے نعت انت۔ بلوچ گوشتا، ہر مبوس رمبا مچار، ہشتر ببو دور بچار۔ جیو، دور گندی و دانائی مزنیں ہبرے۔ و باید انت کہ کس چو ہرے وڑا وتی پادانی دیما مچاریت، چو ہشتر ببیت و ہشترا ببیت و دور بچاریت۔ جی، شمئے ٹیلیفون 0552414370 ءِ سرا۔ منا پکا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ، بانکیں سنگینیں گوہار یاسمین دہانی۔ جی، وش اتکے دیوان ءِ توکا۔ شمئے کرا ہور بوتا زی نا؟ شریں وڑے ءَ نہ بوتا، دردے داتے، اگاں نہ کم ترمپ بوت، بوندا باندی بوت۔ اچھا، زمین درگو۔ مرچی ہم جمر ہستیں؟ جی ہاں، مرچی ہم ہورے گمان ظاہر کنگ بوتا۔ منی گوہار یاسمین دہانی، شما مارا بگوشے کہ قدردانی ءَ شما چون گندے؟ قدردان ہستیں یا نیستیں؟ بلے، بلے۔ اے شریں چیزے۔ اگاں ما چیزے، اگاں ما قدر نہ کنیں، گڑا آ چیز مارا ثمرا بھی نہ داں۔ اگاں ما کشت و کشاری ءِ پڑا اگاں بچاریں، یک مچے ما تو تئی لوگ ءِ دیما جوڑ کتا، آئی ءَ را نامینیں آپ نہ دئیں، گڑا ہمے مچ بر نہ کنت و اے چو گیمریت و بلکنا شر نہ بیتیں۔ آ وتی برا ہم منا ترا نہ داں۔ اگاں چک ءِ قدرا ما تو نہ کنیں، چک ہم ناشرکاری و سلگت و سلکاریانی توکا روتیں۔ اگاں ما تو نوک سوریں تو سور کتا، گڑا ما تو وتی مرد ءِ قدرا نہ کنیں، گڑا یقیناً آ مرد مردمارا زالارا ڈالچار کن۔ اگاں زال، مرد اگر وتی جن ءِ قدرا نہ کن، گڑا ہمے زال آئی ءَ را ڈالچار کن، گڑا آئی ءِ ہزمت و خدمت ءَ شریں جوانیں رنگے ءَ نہ کنت۔ بالکل۔ جی، جی، باز جوانیں گپ اتاں منی گوہار یاسمین، شما جتاں، شمئے لک منت وار۔ بدے سلام، ہاں۔ جی، جی، وعلیکم السلام۔ وش وش دل بات، شمئے ہم روچ وش بات۔ جی، پربند اتکا۔ حضرت محمد مصطفی، جی، چالو انت، ہاو، چالو انت، ہاو، جی، ہاو، 145 تئی پیغام اتکا منا زر بوتاں، گڑا تو گوشے کہ چالو انت، گڑا بالکل چالو انت۔ مئے گلیں گوشداروکاں چہ مارا انگت ءَ ٹیلیفون ودار انت، پرچہ کہ میسج بوتگ نا، ناصری دیوان ءَ میسج بوتا، جلیل دیوان ءَ میسج بوتا، نوں بس انچو میسج، بلے پدا ہم شمئے نام ءَ ہوار گیجیں، امید ہے کہ شما دلا نہ کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، بلنگر جتن بازار آپ ساجد جتوئی۔ تو اڑے برو آنگو بو، من تئی گوما گپ نہ جیں ہچ۔ جذباتی مبو۔ جذباتی مبو سیاو۔ تو پرچہ چو بے وفائی کنے؟ تو زانا نہ زانے مارا وش نبی۔ شما ٹیلیفون نہ کنے۔ جی سر، کمکے دزگٹی بیتگا۔ کمکے دزگٹی بیتگا۔ یقین بزاں من تئی کوہنیں مراگشے، من وتی یوٹیوب چینل ءَ من دوشی گوش داشتا، من انچو تئی گپاں گیر آورتا۔ تئی وتی مہر انت، تئی وتی مہر انت کہ تو مئے وڑیں نازانتاں دوست دارے، اللہ ترا ہم دوست بدارات، اللہ ترا سلامت وش وشحال بکنات۔ وش وش دل باتے، بلے ٹیلیفون بکا، ریڈو گوش داشتا کہ نا؟ ریڈو تئی خراب بوتا۔ بالکل، بالکل، ریڈو گوش داشتا، ما کمو خاموشی کتا، ما گوشتا بلے آ دگہ گوشداروک ہاں۔ اچھا، تو مقصد موہ موقع داتا نوکیں گوشداروکانا۔ جی، بالکل۔ جی، قدردانی شما چون گندے حافظ ساجد جتوئی؟ جی سر، قدردانی کہ تو مرچی باز وشیں سرحالے کتگ، قدردانی ما، اے قدردانی ما کم گندیں۔ باید ہمیش انت کہ قدردانی بہ بی۔ و انسان، مارا شمارا اللہ تعالی انسان اشرف المخلوقات جوڑ کتا۔ و باید ہمیش انت کہ ما اے انسان، انسان کہ انسانی باید ما وت وتی قدر ہم بکنیں، ما دومی مردم ءِ بھی قدر بکنیں۔ جی، بالکل۔ دومی ءِ قدر کنگی۔ ما شریں وڑیا گوں انسانیت ببیں، ما شریں انسان ببیں اور مردمانی قدر بکنیں، آیاں شریں گپاں گوں او آیانی دیما در بیائیں اور آیاں او شریں ہبر بکنیں۔ آ کہ گپے چیزے مارا گوشاں، باید ما شریں وڑیا گوں نرمی وشدلیا ما آیانی جواب و پسوا شریں وڑیا بدییں۔ جی بالکل، باز جوان، باز جوان گپ اتاں۔ وہد پاس وت گڈی سیمسرا سر بوتگ۔ ما چہ تو چی پہلی لوٹیں کہ ترا کنٹینیو کت۔ جی سر، منی دعائیں گوشداروکاں پر میرے سلام، خاص کر جاوید صالح کہ انی دیما نندوکیں گپڑی سلام آیا سر بی بی و ناکو احمد و محمد چہ ہیرآباد منی پر میرے سلام سر رسا۔ جی، وعلیکم السلام۔ چہ شمئے نیمگا چہ، بلے نوں ما ٹیلیفون ہوار نہ گیجاں۔ پری گل دشتی ءِ کلوہ منی دیما ایریں۔ چہ پلیں دشتا چہ سلام ءَ چہ پد گوشیں کہ شات باتے و سرحال باز جوان انت و بایدیں کہ ما یکی دومی ءِ قدر ءَ بکنیں، بلے قدردانی نیستیں، نہ گندیں۔ ہمے دابا مئے گلیں گوشداروکے گوشی دل ترک منا مکن کہ منی دل دلے نہ انت۔ دل ترک منا مکن کہ منی دل دلے نہ انت، بیزار مبو منا چہ منی ساہ امانتیں۔ بے حال بکاں منا کہ منی سال نوں کم ترتگ۔ تو وش و سلامت، تو وش و سلامت ببو کہ دوست نوشتاں۔ دوست نوشتاں؟ من نزاناں۔ نوشتاں۔ دست نوشتاں یا دوست نوشتاں؟ بلے نوشتاں لکھتا، من نزانگا ہاں کہ چی انت۔ و دیمترا لکھتا، مہر و وفا تو باز کتا، تئی سنگتا ترا نوں یل کتا، دعا کتا تو اللہ ترا بانی بکشات۔ بانی تو بددعا کنگ ءَ دیمترا تو ہراب گردے۔ نوں چو مکن، بددعا شر نہ۔ جی، منی میسج ءَ تو بوان، جلیل منی میسج ءَ نہ وانی۔ جی، جلیل تئی میسج ءَ نہ وانی، تئی میسج ما ونتا۔ ہمے دابا ٹیلیفونی ہم اتکا، بسل سنٹ اورماڑا چہ کلوہی ہم اتکا، یک ٹیلیفونی پلے پشتا ہم پیداگے، بلے وہد نوں ہلاس بوتا، منا ہچ میار پر نے۔ جی، السلام علیکم ٹیلیفون والا۔ وعلیکم السلام، جی سر۔ آصف، سلام علیکم، ڈڈے۔ وعلیکم السلام سر، تو ڈڈے، وشے، شوتے، برابر ہے، ٹینٹے۔ مرچی اور کے پکا؟ مرچی پکا اور کے؟ سر، ما مکم دوشی نے سرارا ایر کتا جا، دلترک مبو، دلترک مباتے، دلترک مباتے، بلے وش انشاءاللہ زندگی پدا گندگ بیں، یک دگہ ٹیلیفون دلے وش کرے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، چو ٹیلیفون کتا بلے گپ نہ جنگا ہے، 349۔ شمے لک منتوار بسول اورماڑا چہ جاوید جان الہی، شمے ہم گوں دلے جہلانکا منتوار۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگے دیوارا دوست دارگے ندا گل، شمے ہم گوں لک منتوار۔ نوں پیداکیں آواز قدیر تئی توار۔ جی، کمر بدل آواز گاریں شررنگ، آواز گار نہ آواز اتکا شمے گوشانی ندر بوتگ۔ وہد و پاس دی گڈی سیمسرا سر بوتگ۔ یک ٹیلیفونی آوار گیجیں یک منٹی واسطہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من اقرا بلوچ ہوتا زامران بازار۔ جی، جی، قدردانی سر اقرا تو دیریں گار بوتگے، بلے زنگ و شکایت مرچی نہ کنیں، یک منٹ ترا داتگ، قدردانی سر گپ بجاں۔ جی سر، باید ہمشی ما قدرا بکنی سر، یکی اول گپ یک چیزے کہ انسان کرا بیتے، آ بے آئی قدرا نہ زانتے، جب کہ پدا آ چیز کہ مطلب انسان کرا نبی یا گار بیتے، پدا وڑا آئی قدر کنگ بیتے، پدا تو یک چیز ارے انسانی، یک چیز ارے چیزی من کرا بلے شوت۔ بلے شوت۔ جی آؤ اقرا، اے حالا ہم مارا بدے گوں کہ تئی ریڈیو توار نہ تئی کرا شر ہیں، جن درد کا ریڈیو ہے۔ جی آؤ سر۔ اچھا جی۔ سر، برابر ہے۔ نوں برابر ہیں۔ سلامت باتے، وتی کش و کر ہمسایگانی ہمراہانی حیالداری بکن، وتی پت و ماتانی ہم حیالداری بکن۔ سلام نزوریں جتو چے وہد پاس بوتگ، ہلاس نوں حالانی وہد انت، دلگوشاں گوں حالا بکنے، ما لوٹیں چہ شما چے اجازت۔